سلام كما يتوعلك كبرات تخطات فنوير تي في نلو مع 4 مسكرا فرق معلتم فرعان زيت لالوا حفشاو زينا ومستنا لو حدنا لكم قيمنا لنا نمكت سالكم بخبر زعدم ايدن قبر سلاسة فلماك عند رستازينا أم حقاز بقعة دحنة مقبي 7 ريتن مرقاقات زحق السلطانات واهيبو أب زوادبوب أب حقراو ملقا فتنا بلوص نطبي نزمزغبو تمهارو شلمات دندن تعديلو عمتا وددر ماونتين بايك قدام سنبتنا بكتما كرن ككايديو أب كتما درنا ليبيا قطر قدات علقلق ناب لعلي عسرا شاكب كبل كم زخل تأميتو بريطانيا فرنسان جرمنن ونزيفن أنصن حقراتات إيران داقماي كزنعو مخانن أفليتان بمونغولية أوروبا حبرتا مونغو سربيان كوسوفون زلو تساقم نمفتاح زتخيرت سعري فريتر خبون زرزرات زينام أبنو زوا حقاز بقعتن دحنتن مقبي 7 ريتن مرقاز زحق السلطنة كاب 30 حدا نحسك ساب شومون تمسكرم من أبن نتاوين حارستوتن المعت الجرادين تواهيبوم اتبجأم فرزباو أقلقلوت حقاقاتن كتتصرن زد تودب السلطنة كتتصر بغلن بهراوي حابتن محدرات أقاتات مريت بمنصر زهوة تقمي أبركتونا قداسنتن مروت زارن أقوابات تقاومون ممكات مدربداننتن مرقاقات وحسنت مقبن تنقطاتن سعبيناتن بكلام مقبي 7 ريتن التقاقمة كيميكالاوي مدهانيتات كم اون سعبينات زي فلحة سابان زي بسل سجان أب حبرة تسب زبلار استات زتقال لينيرو كأند علامانيت تمرتي زنبرة جوجيا ردادان بكال أجواباتن بمقرامن بهراو ملاتات تتكيمكا بقعتو استحلون دحنتو استرقاقت فريات بقلن انساتاتن كم اون وحس أكبابن مرقاقات مخانو زحبرو أسلتنتي عوتن وتسيتاون كم زنبرة قليتهم حلافة شنفر زواوي أقلقلوت حقاقاتن كتتصرن زوعان سوا أتو دانيال محارب هوغانو اتسلطنا درجام بقعاتن حارستو تزبرخن اتتاونت زدن فعن سلزخونة سلطنتين زقسمو فلتت ناب بتصوتهم كم محلالفون ترئيو بالعات مس زوغانف مسكيلاتات كلا زوبون أزغاخيروم أكاد سرح من محدار نؤزوا حقاز آتو تقل هايمان الساميل هبزهابو مزازة مقال نودبتي نايت سلطنا بمسكان سلطنتي كغتلو تسانحو لمداو ميلاتات حرشا بملوات علاماتي سلطنا نمسمار أبز قبرو تعري من محدار نؤزوا كم زد تحوابرهم الرقاقيتهم أب زوادبوب أب هاجراوي فتنا شامنا يكفلي بلوت وتسيت نزمز جوتهم هروش شلمات عندما سو أب هاجراوي ملك فتنا كلاي درجة بلوت نتبين نزمز جو دماش شلمات دندن كم زعدل سفلاتيهم وكيل إيرينا شويت قبر برهان نزت خيدس نساعات معدل شلمات دندن بزملكات زدلو التوزينا وتصاب ياسين صالح كاربويوم متحبارج أنا فرها ماتي أنت مهرتن زوبا دوبوب أب هاجراوي ملك فتنا كلاي درجة عمت تمهرتي كلتشان أسران كلتشان أسران فلسطين كاب سلستن تبين لعلين زمتو 345 تمهرو شلمات دندن تعدلهم بعثرت سلسته مسكرم أب كتما من دفرا أب استخيدس نسرعات محيال من إسيات تمهرون حدي كاب علامات محبر مخانو زقلته حلفي هاماتي الزوبا دوبوب من إسيقر ما يقبرو مس منستر تمهرتي بموهد أب هاجراوي ملكقي فتناتات شامناين 10 كفلي لعل نتبين زمتو بب عامتو شلمات عندما صون دندن كم زأدل أبرهم أب هاجراوي ملكقي فتنا 10 كفلي كابز تساتفو أبلات مبل 35 زورة هاجراوي أقلقلت بدرجة زوا دوبوب 7 مولو 4 نتبي زمتو زركبوم 631 ناي ديجري نتبي كمتو كلو اتهم 345 كابهم مالت 64 ميتاويت لألي 3 نتبي زمتو أب شنفر منستر تمهرتي حلافي أهدو مكتال كالأي درجة أبيات تمهرتي ممهر قبر ميكال عقوى قبريل بوغونو بقع من إسين مفري هاماتي مسنا إسراح مشارختو بمتحبر نزكايدو تعري بمقاس تشلمتين ناي كولج هيوت بزل على بقعات نخصقرو كتغهو تلابيوم وكيل محداري زوبا دوب أتو تكي اتولد دما تمهرو توغانا تفمو بزلو عاود كي تزانيو
بعصفا ጻዕሪ ውጽኢቶምን ብቕዓቶምን ክብከብሉ መኺሩ መዕደል ሽልማት ደንደን ብሉጻት ተምሃሮ ሎማ ዓመት ንኻልኣይ ግዚኡ ዝዕደል ዘሎ እዚ ሽልማት እዚ ዝሓለፈ ዓመት ን268 ብሉጻት ተምሃሮ ተዓዲሉ ምንባሩ ዝዝከር እዩ ኣብ ዞባ ጋለ ነፍሒ ነበርቲ ዝግብን ጸሎትን ኣብ ከባቢኦም ኣብ ልምዓታዊ መደባት ንዝተዋፈሩ ኣባላት ሓይልታት ምክልኻል ኤርትራ ብ9-14 መስከረም ናይ ምሳሕ ምዝንጋዕን እንግዶት ኣካይዶም ኣብቲ ዋና ኣካያዲ ስራሕ ምምሕዳር ዞባ ማእከል አቶ ዘርኢት ተወልደ ብርሃንን ዋና ዳይሬክተር ክፍሊ ምምሕዳርን ፋይናንስን አቶ ተኪኤ ቀለታን ከምኡውን ኣዘዝቲ ሰራዊት ዝተረኽብሉ ኣጋጣሚ ኣመሓዳሪ ንዞባ ጋለ ነፍሒ አቶ መሓሪ ዮሃንስ ኣብ ዘስምዑ ቃል ሕድሪ ሰማዕታት ንዘተግብሩ ዘለው ጀጋኑ ሓይልታት ምክልኻል ብምጓስ ህዝቢ ንዝገበረሎም እንግዶት መርኣያ ሓበኑን ደገፉን ከም ዝኾነ ገሊጹ ኣዛዚ ብርጌድ ተለንተ ይብራህ ጫዓይ በወገኑ ኣብ ሕቕፊ ህዝቦም ማሚቖም ሃገሮም ንምልማዕን ንምህናፅን ድልዋት ምህላዎም ኣረጋጊጹ ኣብ ሓመልማሎ ተራ ሽማግለ ዓሩኽ መንእሰያት ኣብ ምምልማል ንኹልንትንኦም ብቕዓት መንእሰያት ንምድንፋዕ ብውህደት ክስራሕ ጻውዒት ቀሪቡ በ4 መስከረም ኣብ ዝተኻየደ ጉባኤ ሽማግለ ዓሩኽ መንእሰያት ኣብ ዝቐረበ ጸብጻብ ህዝቢ ጉልበቱን ገንዘቡን ኣዋሃሂዱ ብዝገበሮ ጻዕሪ ኣብ ሓውሲ ከተማ ሓመልማሎ ሜዳ ኩዕሶ መርበብን ሰኪዕትን ከም እተሰርሐ ውዳቤታት መንእሰያት ንምስፋሕን ኣበርክቶኦም ንምዕባይን ድማ ብንጥፈት ይስራሕ ከም ዘሎ በሪሁ ኣመሓዳሪት ንኡስ ዞባ ሓመልማሎ ወይዘሮ ዓሻ ዓሊኖር ኣብ ዘስማዓቶ ቃል ብመንገዲ ሽማግለታት ኣዕሩኽ መንእሰያት መሰረታዊ ድሌታትን ጠለባትን መንእሰያት ንምምላእ ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ገሊጻ ሓላፊ ሃማተ ዞባ ዓንሰባ አቶ ኣዛዚ በረኸት ኣብ ወገኑ በኣበርክቶ ሕብረተሰብ ኣብ ኩለን ንኡስ ዞባታት ማእከላት መንእሰያት ከም ተሃንጻ ብምሕባር ንምስፋሕን ንምዕባልን ዝምባለታት መንእሰያት ኣብ ዝምልሳሉ ደረጃ ንምብራኽ ተረአን ኣበርክተን ከም ከዓቢ ጸዊዖም ኣብ መወዳእታ ንዝመጽእ 3 ዓመታት እተገልግል 27 ዝኣባላታ ሽማግለ ዓሩኽ መንእሰያት ተመሪጻ ኣመሓዳሪ ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ኣብ ዘስምዖ መዕጸዊ ቃል በኣካልን ኣእምሮን ዝጠንከረ ከምኡውን ጥዑይ ስነ ምግባር ዝውንን መንእሰይ ንምምልማል ኣካላት መንግስቲ ግንባርን ሕብረተሰብን ብውህደት ክሰርሑ ብምዝኽኻር ንጥፈታት ምንቃሕን ምውዳብን ዓበ ኣተኩሮ ክወሃቦ ተላቢዩ ኣብቲ ኣጋጣሚ መስርሕ ህንጸቱ ዝተዛዘመ ሜዳ ኩዕሶ መርበብን ሰኪዕትን ኣገልግሎት ጀሚሩ በሃገራዊ ፌደሬሽን ብሽክለታ ኤርትራ ተወዲቡ ዓመታዊ ዝካየድ ውድድር ማውንቴን ባይክ ጽባሕ ድሕርን ጽባሕን ቀዳመ ሰንበት ኣብ ከተማ ከረን ብክልቲኡ ጾታ ክካየድ እዩ ኣብዚ ውድድር ኣብ 45 ጋንታታት ዝሓቆፋ 77 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 240 ተቀዳደምቲ ካብ መላእ ሃገር ከም ዝሳተፉ ህዝባዊ ርክባት ሃገራዊ ፌደሬሽን ብሽክለታ ኤርትራ ሓቢሩ بمسرت زوج مدب كرم 16 مسكرم تقدمت دك تبعتيو كاب كرن كبابي عدر دبتح كمملاس دك أنستيو دما كاب كرن كبابا حجاز بتح كمملاس وددر ككايديوم سنبت 17 مسكرم دما ناي كتما وددر ككايديوم أزي وددر زي حلف عمت هاب كتما بارنتو هابزت أنكدلو زوا ماكل بخلتيو تصوتا تعويتا من برا أيرسعن كبرات تعذبتنا دحي زحت صار مسغاغري تهغراو زيناتات كسعبيو مسانا صنحو اب زيناتات وصاي اب كتما درنا ليبيا برتع زناب زطنقم مفراس كلتا ديغاتات بزسعب علقلق ناي زموتو سوات قصري نابلعلي 20 شح كبل كم زخل سب مزتا كتما اميتوم إذا استقلت مال 14 مسكرم لعل 3 شح توسخ ريساتات اب قهستات دحر مقباريو بمسرت سمزتا كتما جنا ده يوم زي تفلتل على 10 شح الو اما كلاي بحري زتبقسه ببلاوي معبل ب10 مسكرم اب مبرقاوي جماجم ليبيا بزسعبو برتع زناب اب لعل كتما درنا زركب كل التديقاتات بمفراسيو اذا سباون واتاون عنوت وريدو زلو بتحدقه بزي مسلالي نزترفو لعل 3 شح سبات نمدقاف حيلو هاجرات رديئت ملأخن دمه تقليصوم هبوبلاوي معبل دانيال كاب كالي كفال ببرقاوي ليبيا بزورو عنوت 277 كم زموتو تصابصابات حبرات هاجرات ينصرو
بريطانيا فرنسان جرمنن ونزيفن اون صنحا اجراتات اب لعلي ايران داغماي كم زصنعو افليطن بريطانيا فرنسان جرمنن اب 2015 بزعبا نيكلاساوي مدبات ايران تبصيحو بزنبره سممع مسرت اونزيفن اون صنحا اجراتات داغماي تغبراوي كم زغبرؤت مال 14 مسكرم افليطن بمسرتي اب مونغو ايرانن حيالان هاجراتن مالت تشاينا روسيا امريكا بريطانيا فرنسان جرمنن زتبصحه ግን ከ አሜሪካ ኣብ 2018 ዘንሰሓበትሉ ኒክለሳው መደባት ኢራን ዝምልከት ስምምዕ እቲ እገዳታት ካብ ዝመጽ ወርሒ ጥቅምቲ ተقليሉ ክልዓል ከም ዝነበረም ጸብጻባት ዝጠቕሱ ኣፈኛ ናይዘን ኣብዚ ስምምዕ ዝፈረማ ኢስሪ ብዝብል ስመያ ዝፍለጣ ሃገራት ኤውሮጳ ኣብ ዝሃቦ መግለጺ ኢራን ካብ 2019 ንድሓር ነቲ ስምምዕ ክትጥሕስ ምጽናሓ ብምኽሳስ ተወንዚፉ ዝጸንሐ እገዳታት ዳግማይ ከም ዘጽንዖ ኣነጺሩ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኢራን በዘን ሰለስተ ሃገራት ኤውሮጳ ንዝተወስደ ስጉምቲ ተሪር መልሰ ግብሪ ከም ዝወሃቦ ኣጠንቂቁሎም ኢራን ኣብ 2018 ኣሜሪካ ካብቲ ስምምዕ ብምውጻእ ኣብ ልዕሊኣ እገዳታት ድሕሪ ምውሳና ንመጠን ምምዕባል ኣብ ኒክለሳዊ መዓላ ዝውዕል ዩራኒየም ብዕጽፍታት ከም ዝዛየደቶ እዩ ዝሕበር ኣብ ሞንጎ ሰርቢያን ኮሶቮን ዘሎ ጸገም ንምፍታሕ ብመንጎነት ኤውሮጳዊ ሕብረት ዝተኻየደ ጻዕሪ ፍረ ከም ዘይተረኽቦ ተቓሊሑ መራሕቲ ክልቲአን ሃገራት ማል 14 መስከረም ኣብ ከተማ ብራስለስ ኣብቲ ብኤውሮጳዊ ሕብረት ዝቐረበ እማመ ሰላም ክረዳድኡ ከም ዘይከኣሉ ላዕለዋይ ተጸዋዒ ጉዳያት ወጻእቲ ሕብረት ጆሴፍ ቦረል ገሊጹ እዚ ምዕባለታት እዚ ንጸጥታ ዞባ ባልካን በኣሉታ ክጸልዎ ከም ዝኽእል እዩ ዝግመት ዞባ ባልካን ኣብቲ ኣብ ሞንጎ ሃገራት ምዕራብን ሩስያን ተፈጢሩ ዘሎ ምትፍናን ብሓፈሻ ኣብቲ ኔቶ ናብ ዶባት ሩስያ ገጹ ዘሎ ናይ ምስፍሕፋሕ ጥሙሕ ድማ ብፍላይ ልዑል ኣገዳስነት ከም ዘለዎ እዩ ዝግለጽ ክልቲኦም ወገናት ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ዘካየድዎ ተመሳሳሊ ዝርርብ ብዘይፍረ ድሕሪ ምብታኑ እቲ ምትፍናን ከም ዝዓረገ ጸብጻባት የነጽሩ መበቆሎም ኣልባናውያን ብዝኾኑ ዝቆመ ኮሶቮ ኣብ 2008 ካብ ሰርቢያ ተነጺላ ናጽነት ኳንታ ኣወጀት ሰርቢያ ግን ነዚ ከም ዘይተቐበለ እያ ትሕብር ካብ 1998 ክሳብ 1999 ብዝተኻየደ ደማዊ ኪናት ልዕሊ 10,000 ሰባት ከም ተቐትሉ ጸብጻባት ይዝክሩ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ብጣሊባን ምስ እትመሓደር ኣፍጋኒስታን ወግዓዊ ዲፕሎማስያዊ ዝምድና ዝመስረተት ናይ ፈለማ ሃገር ብምዃን ኣምባሳደር መዚዛ ቻይና ንዝወሰደቶ ስጉምቲ ዘመጎሰ መንግስቲ ኣፍጋኒስታን ካልኦት ሃገራት ኣሰራ ክስዕባ ባብ ዘርሑ ምዃኑ ኣነጺሩ ዛጊት ነቲ ኣብ 2021 ስልጣን ዝሓዘ ጣሊባን ወግዓዊ ኣፍልጦ ዝሃበት ሃገር ከም ዘይጸንሐት ዝሕብሩ ጸብጻባት እዚ ብቻይና ዝተወስደ ስጉምቲ ኣብቲ ዞባ ዘለዎ ጽልዋ ኣብ ምዕባይ ልዑል ተራ ከም ዝህልዎ ኣረዲኦም ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ኣብቲ ኣስታት $1 ትሪልዮን ዝግመት ዕቑር ማዕድናዊ ጸጋታት ኣፍጋኒስታን ወፍሪ ንምግባር ዘለዋ ድልውነት ከተርኢ ምጽናሓ ይሕበር ኣፍጋኒስታን ብጸጋታታ ወርቂ ሊቲየምን ኣስራዝን ሃብታም ምዃና እዩ ዝግለጽ ጉጅለ ጣሊባን ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብዝኽተሎ ኣድልዎ ተሪር ኣህግራዊ ተቃውሞታት ክገጥሞ ምጽንሕ እዩ ዝሕበር መንግስቲ ኣፍጋኒስታን ን20 ዓመታት ዝቐጸለ ጎበጣ ኣሜሪካን ብኣኣ ዝምርሓ ኔቶን ዝድገፍ ማሕበረ ቁጠባዊ ጸገማት ንምቅላል በኣሜሪካ ተዓጊቱ ዘሎ ቢልዮናት ዶላር ክልቀቕ ብተረጋጋሚ ክጽውዕ ምጽንሑ ይፍለጥ ቻይና ኣብ ደግመ ህንጸት ኣፍጋኒስታን ዝውዕል ናይ ልቓሕን ምወላን ደገፍ ንመንግስቲ ኣፍጋኒስታን ክትገብር ምጽናሓ ይሕበር ክብራት ዓዘብቲ ነዚ ሰዓት ዝተዳለወ ዜና መስተናድኦ ቅድሚ ምዛምና ቀንዲ ርእሰ ዜና ክንደግም ኣብ ሓጋዝ በቕዓትን ድሕነትን መግቢ ሰብን ጥሪትን ንምርግጋጽ ዝሕግዝ ስልጠናት ወሂቡ ኣብ ዞባ ደቡብ ኣብ ሃገራዊ መልክዕ ፈተና ብሉጽ ነጥቢ ንዘመዝገቡ ተምሃሮ ሽልማት ደንደን ተዓዲሉ ዓመታዊ ውድድር ማውንቴን ባይክ ቀዳምን ሰንበትን ኣብ ከተማ ከረን ክካየድ እዩ ኣብ ከተማ ደርና ሊብያ ቁጥር ግዳያት ዕልቕልቕ ናብ ልዕሊ 20,000 ክብል ከም ዝኽእል ተኣሚቱ بريطانيا فرنسان جرمنن وانزيفن أنصن حجرات إيران داغماي كزنع أمهانن أفليتان
بمنغونية أوروبا وحبرت عب منغول سربيان كوسوفون زلو تقام نمفتح استخيرت سعري فري ترخبون حافظ شاونا يساعد زينا ومستنادونا أبزي تزازي ملون سلمك التالكم نمسكن بروح معلتين